برے برے مکن برا گرا مان گیشتا۔ اے کار ابا با ترا، اے کار ابا با ترا۔ بلے پہ من عجب نئے دہنگتا نہ برتگی۔ اے ہون کہ زمانگا مئے دامنا شلینتگاں۔ اے ہون قصہ مکاں، اے ہون قصہ مکاں۔ اے ہون کہ چو ہنیا مئے اندرا رجینتگاں۔ اے ہون قصہ مکاں، اے ہون قصہ مکاں۔ بلوچ زگر ہون زندگی دامنا کپاں۔ بگند قسمتا منی، بچار قدرتا منی، چہ رنگی سول تران کن، چہ ڈول گپ بیان کن، زمین آسمان کن، شراب باروان وا، پدا تک تران کن۔ بگند قسمتا منی، بچار قدرتا۔ تمام بھائی خاموش ہو جائیں، اپنے اپنے سیٹوں پہ بیٹھیں تاکہ ہم اپنا پروگرام کو آگے بڑھائیں۔ مہربانی، مہربانی۔ او منی راج ءِ رستگیں پسگ، بیا ترا مستاگے دیاں نوکیں۔ بل دگہ سیل و گردگ و گولاں، تو ہیالانی ماریا جوکیں۔ تو پہ مئے ہالا زندگ ئے چیا؟ بے سریں کاراں گندگ ئے چیا؟ تو اگاں گندئے روچ ءِ سوریا، چاردہی ماہ ءَ گوں زوت و استاراں، سورچکیں پلانی گلیں رنگاں، اے تئی راج ءِ رتکگیں ہوناں۔ تمام برات، دوست و سنگتاں، ہرچی کہ شمارا معلوم ہے، بابا مہربانی کنے شما وتی وتی سیٹانی سرا نندیں تاکہ مئے پروگرام بالکل صحیح طریقہ گوں چلی۔ مہربانی شما بابا۔ صاحب جو حکم ہے سندھی میں۔ سندھی من نزاناں، من بلوچی کناں۔ من یک منٹے ما کم اعلان کناں۔ تمام برات، دوست و سنگت، ہرچی مرچی شمارا معلوم ہے کہ پاکستان گبول بلوچ ویلفیئر ایسوسی ایشن پگوا ءِ طرفا چے پروگرام بیگیں۔ اور ما پگوا ءِ طرفا چے وتی تمام برات، واجہ، دوست و سنگت ہرچی کہ ادا آتکگاں، ما وتی تمام دوست و برات و سنگتانی باز باز منت واراں۔ اور اسٹیج ءِ سرا نشتگیں چیف آف گبول سردار نبیل احمد خان گبول ءَ را گوں دل و جولانکی ءَ وش آتک کناں۔ واجہ ءِ باز باز منت واراں کہ آئی ءَ وتی گران بھائیں وہد ءَ چہ ٹائم کشتہ، مئے اے دیوان ءَ آتکہ، ما باز باز منت واراں واجہ ءِ۔ تلاوت کلام پاک ءِ واسطہ ما دعوت دیاں مولانا عبداللہ شیخ ءَ را کہ آ اسٹیج ءِ سرا بیائی اور تلاوت کلام مجید ءَ تلاوت بکاں۔ عبداللہ شیخ صاحب تلاوت قرآن مجید، تمام دوست احترام ءَ گوں قرآن مجید ءِ تلاوت ءَ اشکنیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى. وتعاونوا على الإثم والعدوان. صدق الله العلي العظيم. چیا من مال و اسباب بزیراں کہ من آفاق دربار فقیراں، کناں سرمگ وتی اے دیدگانی ہما پاکیں در ءِ خاکاں زیراں۔ نعت شریف ءِ واسطہ من لوٹیناں امیر بخش گبول کہ آ اسٹیج ءِ سرا بیئے اور مارا نعت اشکنین۔ امیر بخش گبول اسٹیج ءِ سرا بیئے۔ امیر بخش گبول باز وشیں گشندہ بھی ہستیں، سندھی بلوچی ءِ مزنیں باز گشندہ بھی ہستیں، سرمند سندھی ءِ ہم شاگرد بھی ہستیں۔ امیر بخش گبول نعت بخش۔ صلی اللہ شفیعنا، صلی علی محمد، صلی علی شفیعنا، صلی علی محمد۔ یا رسول حبیب اللہ، من پہ ترا قربان، من پہ ترا قربان، یا رسول اللہ۔ ملکنا تئی غلامی، خلق تئی سلامی۔ ملکنا تئی غلامی، خلق تئی سلامی۔ یا حبیب اللہ، من پہ ترا قربان، من پہ ترا قربان۔ شاہی تئی دربارے، خلق تئی چودارے۔ شاہی تئی دربارے، خلق تئی چودارے۔ یا رسول اللہ، من پان، من پہ ترا قربان۔ فیض نا تئی جاری، مولا ترا بیاری۔ فیض نا تئی جاری، اللہ ترا بیاری۔ یا رسول اللہ، من پہ ترا قربان، من پہ ترا قربان۔ عبدالغفور بیکارے، تیارے۔ عبدالغفور بیکارے، تئی شفاعت درکارے۔ یا حبیب اللہ، من پہ ترا قربان، من پہ ترا قربان، یا رسول اللہ۔ سبحان الله، جزاک الله. هي هو سرمند سنڌي جو شاگرد امير بخش گبول. هن کان قومي گيت ٻڌو آ، پر پروگرام جي نسبت سان اسان جيڪو آ هن کان نعت ٻڌي.